هيلو اسٽوڊنٽس اسلام عليڪم اڄ پاڻ پڙهنداسين kinds of triangles kinds of triangles مطلب ٽرائنگل جا قسم پاڻ پڙهنداسين وٿ سائيڊس هن وڊيو پاڻ with sides and with angle ٻئي پاڻ ڪائنڊس پڙهي وٺنداسين ته سڀ کان پهرين پاڻ ڪائنڊس آف ٽرائنگل وٺنداسين وٿ سائيڊس سائيڊس کان جيڪي پاڻ ٽرائنگلس آهن ڪائنڊس اهي پاڻ پڙهنداسين ته پهريون ڪائنڊ آهي پاڻ وٽ ايڪويليٽرل ٽرائنگل ڇا آهي پاڻ وٽ ايڪويليٽرل ٽرائنگل ته ايڪويليٽرل ٽرائنگل جي پاڻ کي ورڊ مان ئي خبر پئي پئي ته ايڪويل ڇا آهي پاڻ وٽ ايڪويل مينس برابر ٺيڪ آهي برابر ته هن جي پاڻ وٽ معنيٰ ئي خبر پئي ٿي ته برابر ته هاڻي هن ۾ پاڻ وٽ ٽرائنگل ڪهڙا هوندا آهن اهي ٽرائنگل جنهن جون ٺيڪ آهي اهي ٽرائنگل جنهن جون ٽيئي سائيڊون برابر هجن ڇا هجن اهڙا ٽرائنگل جنهن جون ٽيئي سائيڊون برابر هجن اهي ڇا هوندا پاڻ وٽ ايڪويليٽرل ٽرائنگل هجي ڪي برابر ڇا ڪي هجن ته فار ايگزامپل هي جيڪا سائيڊ آهي پاڻ وٽ اها آهي 4 سينٽي ميٽر جي ته هي به سائيڊ پاڻ وٽ 4 سينٽي ميٽر جي ٿيندي ته هي به سائيڊ پاڻ وٽ 4 سينٽي ميٽر جي ٿيندي ته اهڙا ٽرائنگل جنهن جون ٽيئي سائيڊون پاڻ وٽ برابر هجن اهي ڇا آهن پاڻ وٽ ايڪويليٽرل ٽرائنگل آهن ته هي پاڻ وٽ ڪهڙا ٽرائنگل آهن 3 سائيڊس 3 سائيڊس ايڪوئل ٺيڪ آ اهڙا ٽرائنگل جنهن جون ٽيئي سائيڊون برابر هجن اهي آهن پاڻ وٽ ايڪويليٽرل ٽرائنگل نيڪسٽ آ پاڻ وٽ آئسوسيلس ٽرائنگل ٺيڪ آ ڪهڙو آ پاڻ وٽ آئسوسيلس ٽرائنگل نيڪسٽ ڪائنڊ آ پاڻ وٽ هن ۾ ڇا هوندو آ ته اهڙا ٽرائنگل هوندا آهن ٺيڪ آ هن ۾ ڇا هوندو آ اهڙا ٽرائنگل هوندا آهن جنهن جون ٻه سائيڊون برابر هجن ڪي فار ايگزامپل پاڻ وٽ هي آ 2 سينٽي ميٽر جي ته هي پاڻ وٽ 3 سينٽي ميٽر جي آ ۽ هي به پاڻ وٽ 3 سينٽي ميٽر ته پاڻ وٽ ٻه سائيڊون برابر ٿين پيون هڪڙي سي اي پي هڪڙي ڪي پي ته اهڙا ٽرائنگل جنهن جون ٻه سائيڊون برابر هجن اهي ڪهڙا آهن پاڻ وٽ آئسوسيلس ٽرائنگل هوندا آهن ته ان کي پاڻ لکنداسين 2 sides equal 2 sides equal ته هي پاڻ وٽ آئسوسيلس ٽرائنگل ۽ هن ۾ پاڻ وٿ سائيڊ سان پاڻ وٽ لاسٽ وارو جيڪو آهي اهو آهي اسڪيلين ٽرائنگل ٺيڪ آهي لاسٽ پاڻ وٽ اسڪيلين ٽرائنگل هن مان ڇا ٿيندو آهي ته جيڪي پاڻ وٽ ٽرائنگل هوندا آهن انهن مان ڪو به سائيڊ برابر نه هوندي آهي ٺيڪ آهي هن ۾ ڇا هوندو آهي ٽرائنگل جي ڪو به سائيڊ برابر نه هوندي آهي فار ايگزامپل پاڻ وٽ هي آهي پاڻ وٽ 2 سينٽي ميٽر جي ته هيء پاڻ وٽ ٽي سينٽي ميٽر ٿيندي ته جيڪا هي سائيڊ هوندي پاڻ وٽ اها هوندي 4 سينٽي ميٽر مطلب ته هن جون جيڪا ٽيئي سائيڊون آهن ٽيئي پاڻ وٽ برابر ڪونه هونديون ته هن ۾ پاڻ چونداسين no sides equal no sides equal اهڙا ٽرائنگل جنهن ۾ ڪو به سائيڊ ايڪول نه آهي اهو آهي پاڻ وٽ آئسوسيل سوري اسڪيلين ٽرائنگل ته ايڪويليٽرل ٽرائنگل اهي هوندا آهن جنهن جون ٽيئي سائيڊون برابر هجن. آئسوسيلين ٽرائنگل اهي هوندا آهن جنهن جون ٻه سائيڊون برابر هجن ۽ اسڪيلين ٽرائنگل اهي هوندا آهن جنهن جي ڪا به سائيڊ برابر نه هجي ته هي هو پاڻ وٽ ڪائنڊس آف ٽرائنگل وٿ سائيڊس ته نيڪسٽ هاڻ پاڻ پڙهنداسين پاڻ ڪائنڊس آف ٽرائنگل وٿ اينگلس ته نيڪسٽ آ پاڻ وٽ kinds of triangle with angle means angle سان گڏ جيڪي ڪائنڊس آهن ٽرائنگل جا اهي پاڻ هاڻ هن وڊيو ۾ ڊسڪس ڪيون پيا ته پاڻ وٽ پهريون جيڪو ٽرائنگل جو ڪائنڊس آ اهو آ آبٽوس اينگل ٽرائنگل ٺيڪ آ آبٽيوس اينگل آبٽيوس اينگلز به ٺهنديون آهن ٺيڪ آهي آبٽيوس اينگل به ٺهندو هاڻ پاڻ پڙهنداسين آبٽيوس اينگل ٽرائنگل مطلب آبٽيوس اينگلز ٽرائنگل ته آبٽيوس اينگل ٽرائنگل جو شيپ هن ٽائپ جو ٺهندو آهي ته هي اهي ٽرائنگل هوندا آهن جنهن جي جيڪا اينگل هجي ٺيڪ آهي جنهن جي جيڪا اينگل هجي هي پاڻ وٽ اينگل پئي آهي جيڪا اينگل هجي هو ڇا هجي angle is greater than 90 degree ٺيڪ آ آبٽوس اينگل ٽرائنگل اهي ٺهندا آهن جنهن جي اينگل ڇا هجي 90 ڊگري کان وڌيڪ هجي اهي آهن پاڻ وٽ آبٽوس اينگل ٽرائنگل ته هي پاڻ وٽ 90 ڊگري کان مٿي پاڻ کي 95 به ڪري سگهون ٿا 90 100 به ڪري سگهون ٿا 110 به ڪري سگهون 120 به ڪري سگهون جيڪو مطلب 90 ڊگري کان مٿي هجي اهي هوندا پاڻ وٽ آبٽوس اينگل ٽرائنگل هوندا ٺيڪ آ ته نيڪسٽ پاڻ وٽ آهي ايڪيوٽ اينگل ٽرائنگل ٺيڪ آ ايڪيوٽ اينگل ٽرائنگل ته هي اهي ٽرائنگل ٿيندا آهن جنهن جي جيڪا اينگل هجي اها هجي 90 ڊگري کان گهٽ ٺيڪ آ هي ڇا هئي 90 ڊگري کان مٿي هتي ڇا هوندي پاڻ وٽ 90 ڊگري کان گهٽ 90 ڊگري کان گهٽ پاڻ وٽ 89 به ٿي سگهي ٿو 85 به ٿي سگهي ٿو مطلب 90 ڊگري کان گهٽ هجي ان کي پاڻ چونداسين obtuse angle sorry acute angle triangle اهي ٽرائنگل هوندا جنهن جي جيڪا اهڙا ٽرائنگل جنهن جي جيڪا اينگل هجي اها ڇا هجي ليس دين 90 ڊگري هجي ٺيڪ آهي اينگل از هن ۾ ڇا آهي پاڻ وٽ angle greater than angle greater than 90 ۽ هن ۾ پاڻ وٽ اينگل ليس دين 90 ٺيڪ آهي ايڪيوٽ اينگل ٽرائنگل ۾ ڇا هوندو آهي پاڻ وٽ جيڪا اينگل هجي هو 90 ڊگري کان گهٽ هوندي ۽ لاسٽ پاڻ وٽ آهي جيڪو قسم آهي هن جو رائٽ اينگل ٽرائنگل جيڪو ڏاڍو امپورٽنٽ به آهي توهان جي اٺين ڪلاس ۾. ته هن ۾ پاڻ پيٿاگورس ٿيورم به اچي وڃي ٿو. ته پاڻ هن ۾ صرف پاڻ رائٽ اينگل ٽرائينگل جو انٽروڊڪشن ڪنداسين ته رائٽ اينگل ٽرائينگل ڪهڙا هوندا آهن، ٺيڪ آهي. ته رائٽ اينگل ٽرائينگل اهي هوندا آهن جنهن جي جيڪا اينگل هجي اها ايڪول هجي 90 جي، ٺيڪ آهي. جنهن جي جيڪا اينگل هجي ڇا جي ايڪول هجي؟ 90 ڊگري جي ايڪول هجي. The angle is equal to 90. Angle ڇا هجي؟ 90 ڊگري جي برابر هجي، ان کي پاڻ چونداسين رائٽ اينگل ٽرائينگل. ته اهو آهي پاڻ وٽ ڪائنڊس آف ٽرائينگل وٿ.